قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على محمد وعلى آل محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. أما بعد فالسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ودون دموتشي إن شاء الله بزارو كفل جزياتشين يمنا يودقمو 75ኛ ክፍላችን ይሆናል። እንግዲህ ነዋሲኾችን የምንጀምር በሰዓት ነው ዛሬ ማለት ነው إن شاء الله. قال المصنف رحمه الله وستة تنتصب الأسماء بها كما ترتفع الأنباء وهي إذا رويت أو أمليت إن وأن يا فتى وليت ثم كأن ثم لكن وعل واللغة المشهورة الفصحى لعل إلى باب إن وأخواتها مالتنا يإننا يهتوجان يبالدربوجان من ناقر رأسي هنا البال إن لم يتوقعوا تنصب الاسم وترفع الخبر كم يبالوتنات. وأخواتها باب أخواتها نو أمستادلو كسواقا سدستن ميونت. هناك ما يسمى بالنواسخ مبتدانا خبر عدل إهن تمرنوال تستوسوك هنا وإن فتحت النطق باسم مبتدا بلوان فارفعه والأخبار عنه أبدا. ይሄ ሙብተዳና ኸበሩ ናሲኻ የሚባል ይገባበታል። ናሲኻ ማለት የሚሽር ማለት ነው። النسخ الإزالة ማስወገድ ማጽዳት ወይም መጥረግ ማለት ነው። ተፈለገው እሱ ነው። እዚህ ቦታ ላይ ምን አለ? ነሰኸ ወይም ነዋሲኽ ወይም ናሲኻ የሚለው ቃል ይገጥማሉ ይትርጉሙ። አዎ ሙብተዳና ኸበር የነበረውን ህግ አስለቅቀው ስሙ እንዲነሰብ ኸበሩ ረፍ እንዲሆን ያደርጋሉ። በተለይ ስሙ ላይ በግልጽ ይታያል كما سنبين إن شاء الله. እና ናሲኻ የተባሉበት ለዚህ ነው። طيب النواسخ تنقسم من جهة عملها إلى 3 أقسام. نواسخዎች ከተግባር አንፃር ለሶስት ይከፈላሉ። አንደኛ ما ينصب المبتدأ ويرفع الخبر مبتدأውን ነስብ አድርጎ ኸበሩን ረፍ የሚያደርግ ነው። ይሄ ርዕሳችን እሱ ነው የሚመለከተው። تنصب الاسم وترفع الخبر. ሁለተኛ ما يرفع المبتدأ وينصب الخبر عكس هذا تماما. የዚህ ተቃራኒ ማለት ነው። ሙብተዳው ረፍ ይደረግና ኸበሩ ይነስባል። خير የሁለተኛው ነው። ሶስተኛው ما ينصب المبتدأ والخبر مبتدأውን ኸበሩን ይነስባል. وهذا وهو المسمى بباب ظن وقد تقدم. باب ظن የሚባል ይሄ ነው። ይሄ ደግሞ አልፏል። ታስታውሳላችሁ ኢንሻአላህ ይመስለኛል። ተግባባን? طيب ሶስት من جهة العمل ሶስት ናቸው. ومن جهة الفعلية والحرفية النواسخ تنقسم إلى قسمين فقط. حروف وأفعال. حروفنا أفعالوች አሉ። حروفنا أفعالوች የሚባሉ አሉ። أفعالوች كان وأخواتها ظن وأخواتها فعلوች ናቸው። بعمل بالله እንኳን إن وأخواتها لا النافية للجنس ባለፈው የቀራናት ማለት ነው የተማርናት። كذلك ما الحجازية كذلك إن هذه إن وأخواتها هذه كلها حروف حرفوች ናቸው። ነዋሲኾች እንግዲህ ባጭሩ በዚህ መልኩ መግለጽ ይቻላል። ከነዚህ ውስጥ እንግዲህ ሐርፎቹን مبتداውን ነስብ አድርገው ኸበሩን ረፍ የሚያደርጉትን ከነሱ ስንጀምር قال رحمه الله وستة من الحروف ስድስት ከሐርፎች እኮ ስድስቶች تنتصب الأسماء بها ስሞች በእነሱ ይነሰባሉ። ልብ በሉ
المقصود بالأسماء المبتدأ الأسماء بما يتفلقوا مبتدأ وش معناتنا تمام مبتدأ يهونو سموتشي لا معناتنا جمعني يوم سمار الله كنيتهم نزي ناسي خانات شتواب لنا النسخ يكون في المبتدأ والخبر بها ملو لا يدقمو فوكس أرجو تنتصب الأسماء بها راساتشو ناتشو ناسيبوتشو إن راسا ناسيبانا مالا كما ترتفع الأنباء خبروتش كورف عندما يدرجوت على خبروتش إيش رف عندما يدرجوت أي بها نلالا أي بها مكنياتهم تنتصب لي بها سلالة زيقا بها نمنل بقرنة ذاك قري من مالتنا إن تنصب اسمها وترفع خبرها الأنباء مال خبروش مالنا يا مبتدا وخبر بإن رف عندما يدرجوا هنيانو يالنا من جهة العمل اختلف البصريون والكوفيون البصريون من دنهم ميلوت إن وأخواتها تنصب الاسم وترفع الخبر أيضا تقبل هلة المسرة والصنات لذلك مثل بلن ترقمنا وستة تنتصب الأسماء بها كما ترتفع الأنباء بها نفسها بها براسة هذا مذهب إيش البصريين مذهب الكوفيين كهونا قال نعم سماتشو الناس يرجعوا سماتشو الناس يرجعوا خبروا قال وهو باق على ما كان عليه مرفوعا قبله مجمرة مرفوع سننبره بنبربت يقرنونه بنبربت يقرنونه يعني إن يسرج سريلاتم يعني مرفوع بما كان مرفوعا به قبل دخول الناس ناسخا كما قباتوا بفيت ينبروا عملنا يالا ونوم هذا مذهب الكوفيين وعبارة المصنف تحتمل المذهبين الزيقا متنونا هنا كما متن سنملكته لهلتم من مجاله مكنياتهم تنتصب الأسماء بها هذا متفق عليه كما ترتفع الأنباء بلوغن زمالة خبروች رف እንደሚደረጉ በራሳቸው عند البصريين درو رفع بتدرجبت عند الكوفيين التمتشن بهلو تمتشدوا بدون شك طيب لكن وإلى مذهب البصريين أقرب وده بصريش مذهب ግን ቅርብ ነው ምክንያቱም بها ሚል ዛጋ አሳልፋላ بها ምትል ዛጋ ስላቀረበ راجحهم ينصنون ነው የሚሉት الراجح هو مذهب البصريين لمندنو راجح የተባለበት ሲባል لأن هذه الأحرف لها شبه بكان ناقصة እነዚህ حرفوች ካነ ጋር ይመሳሰላሉ ካነ ደግሞ ትሰራለች ካነ ተሰራች ካነ ላይ ወደፊት እንመጣለን ስሟንም ረፍ ታረግና خبሯን ነስብ ታረጋለች يعني اسمه على إزام قا خلاف هذا كن راجح كان لي بدليل واضح كما سيأتي تسرع اللجنة وكذا المشبه بها انقداس فكان يتشبه إن وأخواتها تسرع اللجنة نقرقن بقلباجنا يادرقوت يعني يكان سرانا إن سرا تقارانينو تقلبتنا إن نصب يرغچون كان رفت على لج إن دغمو نصب يرغچون كان رفع تارقوال لي مالتنا سلزي معكوسنا فجعل عملها معكوسا ليكون المبتدأ والخبر معهن كمفعول قدم وفاعل أخر تنبيها على الفرعية يعني فرع هنا عندي تاوقنا أي بإعطائها الفرع الذي هو تقدم شبه المفعول وتأخر شبه الفاعل نعم أظن واضح الكلام إذن بقول من مجال جين يزينيو مذهب يتاوقنا هنا طيب كذا وهلا انقدي مچم على كل حال مثال لستاچونا قال تعالى إن الله غفور رحيم إن الله غفور خير يا جماعة إنما تأتى تنصيب الاسم ترفع متبارا وصانة واللي تقدر الله اسمها يبالل الله اسمها منصوب بها وعلامة نصبه فتحة ظاهرة في آخره
كان مبتدأ الله غفور يبالك عدل مبتدأ خبرنا لكن إن ستجبا نصب አደረገችው نصب አደረገችው مبتدأنا خبر نبره ነው سوا የሚባለውም بعدما نصبته ነው በነገራችን ላይ ويسمى اسمها بعدما دخلت عليه وعملت فيه العمل على بلزا سموا አይባል خبرهم دمو يمبتدا خبر نبره مجمره ويسمى خبرها بعدما يعني دخلت عليه ورفعته وهذا تسمية اصطلاحية الصوم مبتدا ما تلي اصطلاح أنا يقرر طيب وهي النزي في دلوج جلال إذا رويت ست زقبات ولا سول ما تردع ستفلق الرواية حكاية القول لمن ينقله تنقروا له لم يوسد الصوم أو أمليت ويم إملاء كادرك الإملاء حكايته لمن يكتبه لم يصف صونه لما نيوم باك عالم حفظه لم يهد صفهم لم يهرسو منقر كفلك إن على جوانات عند وأن هلتنيا أننات يا فتى أنت وطعت ويران أنت قارئ نو أنت نوم ينقراجو يا فتى عملاجو كتابني يقراجو لسلوانه وليتا صوستنيا ليتا نج ليتا ألفو لإطلاق الفم نو لبيتو لسننيوس يبالي مثل ليتا نعم صوست ثم كأن كذا كأن يالجونات عرات ثم لكن أمستنيا لكن يالجونات وعل كذا عل يالكاتنات سدستنيا واللغة المشهورة الفصحى يميتاوك أو لغة ويمقوانقوا الفصحى صدت يالو عربوش زند فصيحو لعل يميل ነው علم ማለ لعلم ማለ ሁለቱም የሷ ቋንቋ ነው ለብቻ ይቆጠርም ይሄ لغة ነው እንጂ ተዓዱድ ያደረገው አለ በለዛ ያው لعل ነው لعلي لعل عل علي ይባላል ይላል يكون مبنيا على الفتح ويكون مبنيا على الكسر وكذلك يجوز لك أن تحذف اللام ላሚቱ መጣለም ደግሞ ይፈቀዳል ብዙ لغት ነው ያላት ወደ 10 ገደማ ነው ያላት ይላሉ ለማንኛውም አለ لعل ይባላል المقصود واحد የተፈለገው አንድ ነው ስድስት እነዚህ ስድስቶቹ እንግዲህ من جهة العمل ተናግሯል وستة تنتصب الأسماء بها كما ترتفع الأنباء تنصب الاسم وترفع الخبر هذه الستة هذا عملها كباتشو هنا لقيت هذه الستة تنصب الاسم وترفع الخبر سراتشو هنا انقدي طيب ይሄን ካልነ ዘንድ من جهة المعنى متايت ينورباچوال من جهة المعنى كاسفلغ اننا ان معناچو عند ነው ويسمى التوكيد توكيد النسبة نسباውን ማአከድ ይባላል توكيد النسبة ጥርጣሬ አለመኖሩን ኢንካርም ካለ ኢንካሩን ለማንሳት ነው የሚሆነው አንድ አይነት ናቸው ለምሳሌ የአረበኛ አነጋገር ወይም ደግሞ ሙኻጠብ የሚባለው ሰው የምታናግረው ሰው ሶስት አይነት ነው የሚሆነው አንደኛው ኻሊ الذهن ይባላል ኻሊ الذهن ማለት ውስጡ ምንም ኢንፎርሜሽን ለምትነግረው ነገር ያልደረሰው ነው የዘይድ መቆም ለምሳሌ ምንም አያውቅም እሱ ይሄ ሰው كلام لسو የሚሰጠው عرفت ነገር كلام ابتدائي ይባላል فتقول له قام زيد بس حتى جملة اسمية ያስፈልገው በجملة فعلية በቂ ነው تقول له مباشرة قام زيد انتهى ሁለተኛ ትንሽ ጭላንጭል ሰምቷል ወሬ ቆማል አልቆመም የሚል ሰምቷል لكنه في شك وتردد لم يصل إلى درجة اليقين كباتشو زال درسه تردد لاين يالله مثلا مقومال القومية توسنا سمتو يتطرطر يالله سويه እሱ ደግሞ كلام ابتدائي ይባላል كلام ايش ابتدائي إن زيدان قائم ትላለ ሸኩን ለማስወገድ كلام طلبي ማለት የመጀመሪያው ነው ابتدائي የሚባለው ይሄ طلبي ይባላል ሶስተኛው ኢንካሪ ይባላል ينكر
መቶ ኢንፎርሜሽን ደርሶታል ሰምቷል ላኪንሁ ينكر መቀበል አልፈለገም ቢተኛ ለሱ ደግሞ ሙአኪዶችን እየጨመርክ ቢሆን በደም ባርጋ አጠናክረው ነገር والله ان زيد لقائم ልትል ትችላለህ والله ጨመርክ ኢንና መጣ ላሚቱና መጣ ይሄ ሁሉ ጓዝ የመጣው ለምንድነው ለማአከር ነው ነገሩን ለማጠናከር ነው ማለት ነው ተግባባን ያ ጀማዓ እና كلام ሶስት አይነት ነው ማለት ነው ما يسمى بالابتداء والطلب والانكار إننا منتقمو إنكاريو لاي ነው ለማለት ነው ከዚህ ተረፈውን ካፍታ በኋላ እና ያለን السلام عليكم ورحمة الله تعالى وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا السلام عليكم ورحمة الله وبركاته إننا أننا نقديه يمن نتأكماتشو وي شك لاي وي منكر لاي طلبي لاينا إنكاري لاي تقبابان على بلازا سويو خالي الذهن هنا لاي إننا متمتكم تككل على الرام كزين بمنسات ነው إن معناها التوكيد ይባላል أن معناها التوكيد ይባላል من جهة المعنى هنا ነው ልዩነት አላቸው ወይ ከተባለ አዎ የሚለዩበት አለ أن ለምሳሌ تصدر إن تصدرም ወደፊትም የሚጠቀሱ ነገሮች ይኖራሉ ኢንሻአላህ ወለይታ ሶስተኛይቱ ለይተ ናት ለይተ ምንድነው ማዕናዋ እሷ ደግሞ للتمني መመኛ ናት التمني هو طلب ما لا طمع فيه أو ما فيه عسر تمني مالت ليهون ما يشيل النجر تصفى مارك وي ما هون يشيلال نجر جن بتأم كبدة عال مسوات كفلها ممتاجين تقبل ندزاسي هون لمثالي ليت لي مالا فأحج بال ገንዘብ ፈልግ ነበር ሐጅ እንዳረገ ይሄ ሰው ባይሆን በጣም ዲሃ ነው ምንም የሌለው ሰው አሁን ሀብታም ለመሆን ሐጅ የሚያደርግበት ገንዘብ ለማግኘት እኮ መስዋዕት ያስከፍላል ባንዴ ሀብታም መሆን አይቻልም ሌባ ካልሆነ በቃ ተግባባ በአቋራጭ መንገድ አጭበርብሮ ካልሆነ በስተቀር ሊሆን አይችልም يعني لابد من التعب ይሄ አሁን فيه عسر لكنه ممكن ሀብታም ሊሆን ይችላል ግን لكن بعد تعب شديد ብዙ ደፋ ቀና ብለህ ነው የምታገኘው ማለት ነው አው ማፊህ ዑስር ማለት ይሄ ነው ጭራሽ የማይሆን ማለት ደግሞ ሙሐል ነው ሙሐል ነገር ላይትን የምትጠቀም يا ليتني كنت معهم فأفوز فوزا عظيما يا ليتني كنت ترابا إلى لمثال كافر أهون ما يهون نجركم لا يمكن أن يكون شرعا ترابا بشريعة أفر لون هيك بفصل يعني يوم سويه كنت معهم فأفوز لهم لا يمكن أبدا سلازي تمني مالت قبضها ما المقصود بالتمني إيش نقول طلب ما لا طمع فيه أو ما فيه إيش عسر لهون ما يشل نقرنه ليت الشباب يعود يوما فأخبره بما فعل المشيب دالو يقطعم يكونوا من هذا وطعت النتي من نوبة ملسلኝ ያለ ተሸመገለ በኋላ እኮ ነው በመርኩዝ ይሄደ ليت الشباب يعود يوما ወጣትነቴ አንድ ቀን እንኳን በተመለሰልኝ فأخبره بما فعل المشيب ይሄ ሽምግልና የሰራኝን እነግርበት ነበር አሁን በመርኩዝ ነው የሚሄደው መጀመሪያ ድንጋይ ያስፈነጠረ ሄር ነበር የወጣትነቱን እና ቢመለስልኝ አረግ ነበር ይያለ ነው ሽፍትም ለይተና ያለው لانه لا يمكن ان يعود شبابه اصلا ሊሆን አይችልምና ነው በሉ ለይተ ማለት እንግዲህ እችናት ትሰራለኝ ليت زيدا قائم ليت زيدا قائم تلالي ليت زيدا قائم ثم كأن أردتني كأن نجي كأن معناها التشبيه كأن دقمو لما مساسل نو متمتعو تشبيه دمو مؤكر نو يلال التشبيه المؤكر تشبيه مؤكر مالت አንድ ነገር ይመሳሰላል አንድና አንድ ይመሳሰላሉ የሚለውን ተቆሞ መመሳሰላቸው ብቻ ሳይሆን ኒስባው ማብሮ ተአክዷል كأن زيدا قائم
كأن زيدا أسد كأن زيدا إيش أسد زيقاهن زيد أنبسا يمثلال ነው ተሽቢህ ነው ግልጽ ነው አይደል ይሄ ተሽቢሁ ባይሆን مع التوكيد ነው ይሄ የሆነበት ምክንያቱ ይላሉ كأن هذه يقولون إنها مركبة من كاف التشبيه وإن المؤكدة قباتشو أنا يقول كأن كاف التشبيهنا إن هلتوشو ناتشو كأن يتبالوت يتبالو حرف الجر ظاهر سيجبابت يعني إن ليس لما يجبا ودا همزيته ودا فتحتك أيرانو يتبالو قباتشو أنا يقول نعم سلازي منالو كأن معناها التشبيه المستفاد من الكاف ومعناها التوكيد المستفاد من إن مركب سلونا التشبيه المؤكد تبالبت كأن زيدا أسد كأن زيدا قمر تلال كأن زيدا كوكب تلال إيه هنا معناه كترجمان صار هنا لكن كأنه اللي تشبيهنا مالت هنشل ربما تكون للتحقيق أيضا وخاصة إذا كان خبرها مشتقا أو فعلا مضارعا كأن زيدا قائم مثلا كأن زيدا قائم ما في تشبيه هنا مشبهنا مشبه به يكون متغير هنا لباجه كأن زيدا أسد لا يكون زيد مشبه ነው أسد مشبه به ነው በነገራችን ላይ በዛው እግር መንገዱን እቺ كأن مشبه ከሷ አጠገብ ነው የሚመጣው كأن زيدا مشبه ቢሆን ወዳ የሚሆነው بخلاف الكاف كاف ከሆነች ተካፊቱ በኋላ የመጣው مشبه የሚሆነው زيدون كأسد ነው የሚባል شفتوا الفرق بينهما ልዩነታቸውን አያችሁታል نعم እና كأن زيدا قائم አለው ላይ ለተሽቢህናት ልትለኛ አትችልም ምክንያቱም قائمና زيد እኮ አንድ ሰው ነው قائم يتبالهم زيد ነው زيدም زيد ነው مشبهنا مشبه ደግሞ ተغايሮች ናቸው فلأجل هذا قالوا إذا كان خبرها مشتقا اسم فاعل اسم مفعول كذلك الجملة فعلية في مثل هذه التراكيب كأن للتحقيق معنى تحقيق نوع طيب ثم لكن أمستنيا لكن نج أمستنيا لكن نج لكن دقمو معناه من دنو استدراك يبالال الاستدراك هو تعقيب الكلام برفع ما يتوهم ثبوته أو بإثبات ما يتوهم نفيه يهون عرفت نقرت النقر الله إذا عرفت نقر لي ترد عليك متأبه إما بالنفي وإما بالإثبات يعني بلاكنها متعال ده مساري زيد كريم زيد شرنو شرنت تكتل ميمت أباهر الله جغننت سبحان الله جغننتنا شرنت عندها تقرار أبيوش ناجو جغنا سونو شر سو جغنا متلازموش ناجو ይሄ ብዙ ጊዜ እንደዛ ነው ግን አንዳንዴ ቸር ይሆናል ፈሪ ይሆናል ወይ ጀግና ይሆናል ስስታም ይሆናል እና ዘይዱን ከሪሙን በየሳወራ በአብዛኛው ሂዶ ጀግና ነው ማለት ነው የሚል ጥርጣሬ ይመጣል በዚህ ዝም ካልኩኝ ፈሪ ከሆነ ምን እላለሁ ዘይዱን ከሪሙን لكنه جبان اعوذ بالله لكنه جبان ይባላል እንቦቅ ነው ማለት ፈሪ ነው ችሮታ አይኖረው እንጂ بالعكسም እንደዚህ ነው زيد شجاع لكنه بخيل لكنه ايش بخيل سبحان الله አሁን እንግዲህ መጀመሪያው አረፍተ ነገር ላይ ሊገባ የተጠራጠረውን ታነሳዋለህ ሊነፈይ የተጠራጠረውን ታሰብተዋለህ ለምሳሌ شوف زيد بخيل ስል ስስታም ነው ስል ምን ይመጣል አብሮ ስስታም ነው አይደል ምን ይመጣል አብሮ ተከትሎ ይመጣ ነገር አለ ፈሪ ነው ማለት لكنه شجاع አላለ አብሮ ሊነፈይ ነበር ማለት ነው لكنني اثبته بلكن معنى ማለት ይሄ ነው وعل واللغة المشهورة الفصحى لعل ነው لعل ደግሞ معناها ترجي ይባላል ተስፋ ማረግ ነው وهو طلب الامر المحبوب ولا يكون الا في الممكن መሆን የሚችል ነገር ብቻ ነው የሚሆነው ሌላ ነገር የለም لعل العدو قادم ትላለህ لعل الحبيب قادم لعل በተመለከተ ትርጉማ ሁለት ነው
سقاتنا تصفان سقاتنا تصفان لعل العدو قادمون سقاتنا لعل الحبيب قادمون تصفان كترجمان زار هنا ميهونا وبالو ترجماتشو هنا ونقديك أتايدمو بعد الله فكات ليلا رأس منا هنا ميهونا وإلى لقاء آخر فالسلام عليكم ورحمة الله وبركاته. قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسر عليه أن يحفظ ما قد نثرا.